ये इस बच्चे को गाड़ी दी थी, इस बच्चे को ये जो बात कर रहे पुलिस से, इस बच्चे ये गाड़ी जो है तेज चला रहा था, इसकी वजह से जो है ना ये एक्सीडेंट हुआ। ये बंदे मारेगा तो घर ले जाएगा, मुझसे الكسوس الكسوس الکه وخت کی دی خدای وو کی ستا کتور سړی پتی کی تا خوش سواری نس پسال الکه وخت الکسوس الکه کناس گاڑی تیز چلی پنجش کسان دو موٹر سائیکل آنے والا دو غریبان کشنیاں دلتا دا ماسکو والا والا سر خلاص آیو ایکسپائر ہے سو آیو دو پنجش کسان دلی ایکسپائر ہے لیکن بیا بدماشی ہے کولا یا بدماشی ولی کئی وہ دغه شمال میں یو کشنے سر ولا گیا دیکھو رکھے خدای دے بچاؤ کی خو یو ډیر خراب یار هغه در غژو وین را لور نو دغه ماسی چې ماسی تکي بالکل بس دغه پروت